با الف زبر با، با واو پیش بو، با یا زیر بی، تا الف زبر تا، تا واو پیش تو، تا یا زیر تی، سا الف زبر سا، سا واو پیش سو، سا یا زیر سی، حا الف زبر حا، حا واو پیش حو، حا یا زیر حی، خا الف زبر خا، خا واو پیش خو، خا یا زیر خی، را الف زبر را، را واو پیش رو، را یا زیر ری، زا الف زبر زا، زا واو پیش زو، زا یا زیر زی، طا الف زبر طا، طا واو پیش طو، طا یا زیر طی، ظا الف زبر ظا، ظا واو پیش زو، ظا یا زیر ظی، فا الف زبر فا، فا واو پیش فو، فا یا زیر فی، ہا الف زبر ہا، ہا واو پیش ہو، ہا یا زیر ہی،